بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مجلس ءِ منی شریک بلوچ کماش ورنان، دگہ راجانی دوست و سنگتان، من وتی گپا مختصر کنگ لوٹاں کہ اے مرچی مجمع کہ نشتہ بلوچ ءِ اے طاقت کہ مرچی کراچی شہر ءِ تہا آ مچ و جم بیتگ، بازیں سنگتانی دل ءِ درد، آہانی احساس و مارشت شما اشکتاں۔ من صرف ہمے گوشگ لوٹاں کہ تئی آزاتی ءِ پانگ، تئی آزاتی ءِ پانگ، پہ تئی ننگ ءَ ہر دانگ کننت مال و سراں قربان بلوچستان۔ اے بلوچستان کہ بلوچ قوم ءِ ماتیں سرزمین، ماتیں وطن انت۔ بلوچ راج ءَ، بلوچ قوم ءَ ہر وہدا، ہر دورا آ قوتاں کہ بلوچ سرزمین ءَ، بلوچ ماتیں وطن ءِ سرا ارش برتا، قبضہ کنگ ءِ کوشش کتا۔ بلوچ پسگ، بلوچ سرمچار، بلوچ بچاں گوں دلیری آئی ءِ مقابلہ ءَ در کپتگاں اور دشمن ءَ شکست داتا۔ ہمل جیئند ءَ پرتگیزی آہانی قبضے خلاف ءَ جنگ کت و در قربان کت۔ میر بلوچ خان ءَ گوں پروش ءِ کنڈگ ءَ انگریزاں گوں جنگ کت و اے پیش داشت کہ بلوچستان ءِ سرڈگار ءَ، بلوچستان ءِ سرزمین ءَ برطانیہ ءِ کسے قبضہ بلوچ برداشت نہ کن۔ آئی ءَ پد خان مہراب خان ءَ برطانیہ ءِ خلاف ءَ جنگ کت، ہم وتارا قربان کت۔ و پدا رندا کہ پاکستانی قبضہ کہ بلوچستان ءِ آزادیں ریاست سرا کہ بیتگ ات، 948 ءَ نواب نوروز خان ءَ گوں وتی سنگت ءَ پاکستانی قبضہ ءِ خلاف ءَ میدان ءَ در کپتاں و جد و جہد کو، وتارا قربان کت۔ بلے 26 اگست ءِ شپ ءِ تہاروکی ءَ، 26 اگست ءِ شپ ءِ تہاروکی ءَ پاکستانی حکومت ءَ یہ کسے خون خواریں جرنیلاں اے اعلان کت کسے کہ نواب اکبر خان گوں وتی سنگتاں بمبور ءِ و تراتانی ءِ کسے ہندا شہید کنگ بیتا۔ بلے اے ہبری ظاہر نہ کت کہ بلوچ سرمچارانی دست ءَ چنچو پاکستانی خبیثیں فوجی کسے آ جہنم ءَ سر بیتگاں۔ وتی لہینیں جرنیل، وتی کسے بریگیڈیئر، وتی کسے شیطانیں کسے فوجی کرائے کسے قاتل سپاہی کہ ہیرا منڈی ءِ کسے پیداوار انت۔ ہیرا منڈی ءِ اولادانی مرگ ءِ جاری نہ جت، پرچا کہ ہر وقت ءَ شیرانی، ہر وقت ءَ غیرت مندیں فرزندانی مرگ ءِ حال کسے درا کیت۔ بلے جنرل صاحب، جنرل مشرف، تو ہمے گوشتگ ات کسے کہ بلوچاں ما ہنچو ہچ کناں کہ کسا سما نہ بی، بلے ترا بلوچاں ہنچو ہچ کو کہ تئی فرش ہم سرپد نہ بیتا کہ سجہیں بلوچستان تا سندھا تئی کسے نظام آس دارگ بی، آ مان دارگ بی۔ و بلوچ وتی آزادی ءِ اعلان ءِ جار جت کہ ما آزاد آں، منی وطن آزاد ایں۔ و ڈیرہ بگٹی ءَ کسے تابوت ءِ تہا کہ تو ہمے ظاہر کو کہ نواب اکبر خان ءِ عظیمیں کسے بدن اشی تہا بند ایں، بلے اے ڈیرہ بگٹی ءِ زمین ءِ تہا تو پاکستان اے تابوت ءِ تہا مان کت و قبر کتا۔ منی سنگت کہ ہمے گوشا کہ واجہ اے نقشہ کہ جاری بیتا، اے ہمے جار ات کہ واجہ اے نقشہ ءِ دنیا ءِ نوکیں رہبند ءِ تہا پاکستان نیستیں۔ شمارا کل ءَ مبارک بہ بی، کل ءَ مبارک بہ بی کہ اے دشمن ریاست پاکستان۔ ما ہمے گوشتہ کسے کہ ما اردو ءَ گپ جناں، ہمے دژمن ءِ زبان ءَ بلے سرپد بی۔ آ بلے کسے سرپد بی۔ عالمی دہشت گردی کے سرغنہ پاکستان، یہ پاکستانی ریاست کے خلاف بلوچ قوم نے بہادری اور جرات کے ساتھ جنگ کا اعلان کر دیا ہے۔ تمہاری فوج اگر بلوچستان میں محاذ پر موجود ہے تو اس کے مقابلے میں بلوچ سرمچار بھی اس کا مقابلہ بہادری کے ساتھ کر رہے ہیں۔ ہم کبھی نہیں کہتے کہ ہم پر جنگ مسلط ہوا ہے، بلکہ ہم نے جنگ کو شروع کر دیا ہے۔ جنگ کا آغاز ہم نے کر دیا ہے۔ 58 سالوں سے پاکستان اور پنجابی فوج کی ناجائز اور جبری قبضے کے خلاف بلوچ اپنی قومی آزادی کی خاطر لڑ رہے ہیں۔ منی سرمچاراں، بلوچ بچاں، بلوچ فرزنداں، انچو کہ منی کماشا لالا گوشتا کسے کہ ماتا مارا نازینتا، گوانزگانی تہا چکو داتا کہ مرے پہ ننگا مر، مرے پہ وتی کسے حقا مر اور وتی کسے بلوچی شانا مر۔ ہمے وڑا کہ نواب اکبر خان ءَ گوں وتی سرمچاراں جنگ ءِ میدان ءَ گوں پنجابی لشکر ءَ مقابلہ کت، آہاں وتارا قربان کت۔ ہمے کسے بلوچی شان ءَ، بلوچی غیرت ءِ راہیں۔ ہر بلوچ کسے ہمے رہبند ءِ سرا کسے برو۔ اکبر خان نہ مرتا۔ نواب اکبر خان شیر بلوچستان، فخر بلوچستان نہ مرتا، پرچا کہ شہید نہ مراں۔ شہید دائما ماننت زندگاں۔ وتا جہاں ہستن، آ قوم تہا، آئی تاریخ تہا، آئی خاک تہا، آئی وجود و ہست کسے آ برجا و برقرار بی۔ بلکہ دگہ بلوچا اے ہبر کسے ثابت کتا کہ بلوچ ءِ کسے سردارا بگر کہ آ باضمیریں قوم دوستیں بلوچ وطن ءِ کسے بچے سردار انت، آئی وطن ءِ واسطہ مری، ہم بلوچ ہمے وطن ءِ واسطہ قربان بی۔ اے کوٹگیں جام و اے کوٹگیں ٹولی کہ پاکستانی حاکماں گوں ہمراہ انت۔ اے کسے یقیناً ایشاں پنجاب ءِ، پنجابی ءِ کسے آپ وارتا، بے حیائی ایشانی کسے خون ءِ تہا شامل بوتا، ایشانی تہا بلوچی حیا نیست۔ اے چہ بلوچ ءِ صفا در کپتگ انت۔ اے بلوچ گوشگ نہ باں، اے بلوچ ءِ کسے ہما دشمن کہ پنجابی ایں، اے آئی ءِ براس انت، آئی ءَ سرپد بئے و بگوشت۔ اس کو بولو لائٹ یہاں سے ہٹا۔ او اے گپ ما شمارا گوشان کہ مئے شہید، مئے کماش، مئے ورنا کہ بلوچستان ءِ کسے قومی آزادی ءِ، بلوچ قوم ءِ آزادی ءِ واسطہ کہ وقت وتی خون ءَ ڈگار سرا ریشن، پہ بلوچ ءِ آزادی واسطہ، بلوچ ءِ شان ءِ ہاترا۔ او اے کسے خون ءِ قربانیاں کسی اگر صوبائی خود مختاری ءِ نام داں تو شما آئی ءَ بگوشے واجہ صوبہ خان تو چون ئے؟ گڑا صوبہ ہما انت، بلوچستان نہ، بلوچستان بلوچ قوم ءِ سرزمین انت، بلوچ قوم ءِ کسے وطن انت۔ و اے آزادیں وطن کہ بلوچ ءِ کسے پجار و نشان انت، ایشی آزادی آ حقیقتے جوڑ بوتا، ایشی ءَ پنجاب و پاکستانی لشکر داشت نہ کن۔ دومی نیمگا ما یک گپے واضح کنگ لوٹاں کہ ملا پہ ما نگی، ملا پہ حلوا اگرے۔ ایشانی کوشش ہمیشہ کہ نواب اکبر خان ءِ کسے اے قربانیاں، بلوچستان ءِ توار، بلوچستان ءِ آواز، بلوچ قوم ءِ جد و جہد دنیا ءَ کسے ہنچو برت و سر کو کہ پاکستان ءِ ہوش شتا نی۔ بیائے وتی کسے دلار و چمچان کہ بیائے نی وفاق ءِ یا پاکستان ءِ رکینگ ءَ وتی سازا بجنے۔